Böyle sadece ne kaçıyor? Evet, tabii. Memo شيخ الخام أول شيء قدام سجلات گمرد به یا حضرت علی شیطون نایده ايه سنكه منكه قراوية سجلات بردها سامي راكي خورتمه اه ولا خورتمه. سردار. شو مالا نجي الله الله سبحان الله. بسم الله. اول برامنر برامنر اه. خورتمه پرتیسه اه. اوای ساجه وانا گخرا کریا وانا. هاي دارا اه. ساجه انا كان استاج بيرا يعني.